ساہیوال ہے، جیڑھا ملتان ہے، اے ہے ساݙا ہمسایہ۔ رجب دا بھرا ساہیوال ہمسایہ۔ اللہ آباد دا ناں سݨیا ہوئے؟ اللہ آباد تاں ٻہوں پراݨا ہے۔ اے میݙے ݙاݙے سئیں دا ناں ہے، ول اساں انہاں ناں اللہ آباد رکھ ݙتا ہے۔ تہاݙے ݙاݙے دا ناں اللہ آباد ہے، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ فیروزے دی شادی کیتی ہس رحیم یار خان نال۔ اوندے چ ول خان پور ڄما۔ فیروزے دی شادی رحیم یار خان نال، ول خان پور ڄما۔ تے لیاقت پور؟ لیاقت پور نال ساݙی دشمنی چلدی، مترایا بھرا ہے۔ یعنی کہ تہاݙے ݙاݙے نے ݙو شادیاں کیتیاں ہن۔ اٹھ بندے اساں انہاں دے قتل کیتے سے، ست انہاں نے ساݙے قتل کیتے۔ تے اٹھواں ہݨ توں ہیں۔ میں؟ گھبراوݨ دی لوڑ نہیں۔ اچھا۔ گھبراوݨ دی لوڑ نہیں۔ میݙا کوئی دشمن میݙے تک پڄݨ توں پہلے تیݙی لاش توں لنگھ تے آسی۔ میݙی لاش توں؟ صحیح، کیہو جہی ڳالھ کریندے پئے وے؟ میں ہاں نا۔ عاشق ہے نا، کوئی کم ہووے، کوئی ڳالھ ہووے، میکوں نہیں ݙساوݨی۔ تے ول کیکوں ݙساوݨے؟ کیونکہ میں زیادہ رہندا شہر تے وستی اچ آندا میں گھٹ۔ اچھا۔ ترے ترے ݙینہہ، چار چار ݙینہہ روٹی نہ ملے، گھبراویں نہ۔ چار چار ݙینہہ روٹی نہ ملے، او سئیں میں تاں بکھا مر ویساں۔ عاشق آسی تاں آن ݙیسی۔ اچھا۔ اوہ، میں ذرا ابے تے اماں دا پتہ کر گھناں، پھٹی چڑھن ڳن، پکڑیج نہ پون۔ پکڑیج نہ پون مطلب سئیں؟ اپݨی زمین وچ چݨدے چݨدے نا نال آلیاں دی زمین وچ وڑ ویندے۔ ٻڈھیپا تھیا نا، ہاں، ہاں۔ بس میں ایویں ڳیوم تے ول نہ آیوم۔ ول نہ آیوم مطلب؟ میرا مطلب ہے کہ کوئی کم پئے سڳدے نا۔ ہاں، ہاں۔ واہ، کتھاں پھس ڳئے۔